السلام علیکم، میں محمد افضل، تساں ݙیہدے پیو ساݙا یوٹیوب چینل۔ تاں اڄ دی جیڑھی ویڈیو ہے بڑی مزیدار تھیسی۔ تاں اڄ اساں تہاکوں کجھ فنی ماحول سݨویندے سے حاجی قیوم دا۔ اے ݙیہدے پئے، اے حاجی قیوم کھڑے تے بڑا فنی ماحول سݨویندے یار۔ تساں سارے نال رہسو، اینڈ تک ساݙی ویڈیو کوں ݙیکھسو، بڑا مزہ آسی۔ اے سارے اکٹھے تھئے ٻیٹھے ہن تے اساں اڄ فنی ویڈیو بݨیندے پئے سے بڑی ٹاپ the. آنے والا فرمائشی نغمہ، فرمائشی گیت حاضر ہے جی، جلدی جلدی سپیکر دے کول پہنچو جی۔ چلو بھائی، ڈبے والے ڈبہ کھولو۔ گیٹ والے گیٹ تے پہنچو۔ ٹکٹاں والے ٹکٹاں لئی آؤ۔ ہک ٹکٹ تے ݙو شو، ٹکٹ 20 روپے دا۔ چلو بھائی، گیٹ والے گیٹ تے پہنچو۔ ٹکٹاں والے ٹکٹاں لئی آؤ۔ ہک ٹکٹ تے ݙو شو، ٹکٹ 20 روپے دا۔ او گیٹ والیو، کتھے مر ڳیو؟ منجی لے آؤ، اتھے ملک نظر صاحب آئے نے۔ او گیٹ والیو، 10 دی چائے لو ملائی مار کے۔ فل ڈبہ نیلی دا، ٹکٹاں 20، 20 روپے دیاں۔ ہک ٹکٹ تے ݙو شو، ٹکٹ 20 روپے دا۔ فل ڈبہ نیلی دا، ٹکٹ 20 روپے دا۔ ہک ٹکٹ تے ݙو شو، ٹکٹ 20 روپے دا۔ ڳوٹھ مٹھݨ توں آئے سارے مہمان، انہاں دا فرمائشی گانا ہے، سب فنکاراں ہلیو، ٹکٹ 20 روپے دا۔ ہک ٹکٹ تے ݙو شو، ٹکٹ 20 روپے دا۔ واٹا، واٹا ڈبہ نیلی دا، ٹکٹ 20 روپے دا۔ ہک ٹکٹ تے ݙو شو، ٹکٹ 20 روپے دا۔ فل ڈبہ نیلی دا، ٹکٹاں 20، 20 روپے دیاں۔ ہک ٹکٹ تے ݙو شو، ٹکٹ 20 روپے دا۔